ما تئی منتوار ناکو سنگت ارشد پپو کہ شعیب ترا چہ نوکیں نامے رکھن، ہر روچ ما چارن تئی I D ءَ، ہر روچ نوکیں نامے۔ خیر، اے میخل و شی اوڑیں متنازع ایں، باز بحثی نہ ایں، اے کلیئر ایں چیزے کہ اگہ ایشی سرا گپ بہ بی سنگت بلوچستانی و باقی سنگت ارشد پپو تہ گپ کا، پدا من ممتاز نیمگا رواں۔ جی، منتوار۔ منی گلا ما چار سئے حملہ ما کش مبیت۔ ما انچو ریپبلک ءَ چی اصلاً گوشگ ہمیش۔ منتوار۔ من تئی منتوار۔ خیر، ما ممتاز ءِ کمنٹس ضرور گراں۔ سنگت بلوچستانی گپ ءِ سرا۔ ارشد پپو، ما خوش نہ ایں سئے حملہ ءَ، بلے من گوشگاں سرحال اسپیس ءِ غلط ایں۔ دی ریپبلک آف بلوچستان ءِ جاگہ ءَ دی کنگڈم آف بلوچستان بلکتیں ما شر۔ یک منٹ، ما ترا یک چیزے گوشی نا، تخ یہ ڈائریکٹ ڈکٹیٹ ما کنا کہ یہ غلط ایں، یہ صحیح ایں۔ یہ چو کم متنازع ایں لفظ نا۔ خیر، ما تئی منتوار، مئے سینئر سنگت نشتہ ممتاز، ما ممتاز ءَ گوشدارے بابت ءَ گڑا ما گپ کنیں گوت۔ منتواراں اسلم جان تئی، دیوان درستیں سنگتاں دروت و درہبات گوشاں۔ چوناہا ما رش کشیں جاگہاں کوشش کنیں کہ مرویں، پرچہ مرچاں ما غریب مریب لگت بیں۔ لگت بوگا سک ترسی۔ نوں ادا کہ استیں، مطلب، ماحول انچینی مارا چہ لگت بوگا ترسی، بلے بلے ممتاز ءَ ترسی گڑا بس۔ یار، ممتازی کو، ممتازی عاقبت سک خراب بوگا ہے نا۔ ہما غلام حسین شوہازی شعر کہ نواب اکبر خانی شہادت ٹیم ءَ نوشتہ ای کتگا کہ شمار کرت کن برز استالاں اندر درد ءِ کہ کساس ءَ زانت کس نگندی ءَ گورتگیں تیراں کہ منی ڈڈر ءَ پیریں بوتگاں پیوست۔ زی گبار ءَ شر گپتگ ءَ پیرکو ڈیر ءَ منی شپ دیم ءَ مجاں سیاہیں ماسگے بست و من دہ براں پریت کہ عاقبت چی بی رند من ڈیہہ ءَ۔ نوں من جناں ماسگے پدا پچی ریچنت کہ وڑ نے انگت جالا بو۔ اول و اسلم جان، تئی اے سرحال، منی جند ءَ ہم اختلافے ہا، بلے منی اختلاف چہ بلوچستانی اختلاف ءَ کمو مختلف ایں۔ منی اختلاف چہ ناکو ءِ ہم اختلاف ءَ مختلف ایں۔ منی اختلاف اش ایں کہ اے دی ریپبلک و فلانا و اے شوا و اے کمکے چو، منی نزدیک ءَ من غلط بوت کناں۔ شوبازی ءِ توکا کایاں، اشانی ضرورت منی خیال ءَ نہ ایں۔ بلوچی دیوان وشیں گستیں ٹائٹلے کہ تو برزا نوشتہ کنے، نوشتہ کنگی ایں نا، ایشی بنیاد ءَ فیصلہ و نہ باں کہ واجہ بلوچستانی کستیں چون بیت و کدی آزات بیت و وغیرہ وغیرہ۔ گڑا بلوچی دیوانی بکنے، کمکے وشتریں، سبکتریں، دلا شتر جاگہ کن۔ نوں ہرچی کہ کستیں بادشاہت پسندیں مردم آہاں ریپبلک ءِ سرا چڑیں، ہرچی کہ جمہوریت پسندیں مردمان آہاں کستیں کنگڈم ءِ سرا چڑیں۔ گڑا تو درمیانی راہے پٹ نا۔ باقی ما واجہ ناکو ءِ و واجہ بلوچستانی گپ کم و باز گوش داشتاں۔ سرحال شمئے چی ایں من نزاناں۔ چو یارک ءِ پیما ما پہ لاپ گوناں گوں دے فی الحال۔ بلے واجہ بلوچستانی، من نزاناں اے کنگڈم ءَ چتو جسٹیفائی کت کن۔ کنگڈم مرچیگیں دور توکا، کل انگریزانی گپے کہ جسٹیفیبل ٹرم بھی نہیں۔ کنگڈم ءَ چہ غلامی ءِ بوک ہے۔ اور ہمے وڑیں کہ استیں یک حاکمیت ے کہ پاکستان ءَ تئی سرا کتا، تو اگاں لوٹے کہ مردمے ہنچو طاقتور بکنے کہ آئی ہچ ادارہ ءِ دیما جواب دہ مہ بی، گڑا منی خیال ءَ تو پاکستان ءِ شکل ءَ یک شخصے وتی سرا مسلط کنگا ئے۔ ناکو بلوچ ءِ اے گپ ءَ گوں من تپاک کناں کہ آئین و رہبند ملک ءِ کہ استیں سجیں چیزانی فیصلہ ءَ کن اور آ ہر یکے ءِ حق ءَ گشینی، ہر یکے ءِ حق ءَ داں، آئی رول ءَ گشینی، آئی رول ءَ داں۔ بلے من ناکو ءَ ہمے جست ءَ کناں کہ مئے آئین کج ایں باریں؟ مطلب تو اگاں کنگے نہ من ئے، گڑا آیا تو وارلارڈے من ئے؟ یا کہ استیں تو جنگی کہ استیں کمانڈرے مننے، پرچا کہ اے انچیں چیزاں منی نزیک ءَ، من غلط بوت کناں، منی نزیک ءَ اے چیز ہنوں گیشینگ لوٹاں۔ اور ترا باید ہمشیں یک عبوری آئینے بہ بی، انٹرم کانسٹیٹیوشنے کہ آ کہ استیں تئی ہرچی کہ پولیٹیکل پارٹیز آں، آہانی واسطہ یکساں قابل قبول بہ بی۔ آئی ءَ درست ایڈریس بکناں، ایکسپٹ بکناں، انڈورس بکناں۔ نوں اے انڈورسمنٹ ءِ توکا تئی کرا کہ استیں یک عام مہلوک ءِ واسطہ یک کہ استیں انکریجمنٹے منی نزیک ءَ تو پیدا کت کنے۔ بحیثیت یک سیاسی ورکرے ءَ منی نزیک ءَ جہد ءِ ڈائمنشناں و جہد ءَ چہ پد نتیجہ ءِ ڈائمنشناں یک کہ استیں انٹرم کانسٹیٹیوشنے گیشینت کاں۔ نوں آ چونیں شکلے ءَ بی، آئی کہ استیں نکات چے باں، آئی ءَ کئے گیشینی، اے گپ ءَ و خیر من کت نہ کناں، بلے اشی ضرورت ہست ایں۔ فرض کن، من کسی نام ءَ نہ گراں، بوت کن بازیں سنگتے دلگران بہ بی، بلے اسلم اے اسپیس ءِ ہوسٹ ایں۔ اسلم ءَ ہما روچا کہ اے احساس بو کہ من کسی دیما جواب دہ نہ آں اور ٹوٹل پاور منا گونیں، من سپریم اتھارٹی آں، گڑا آئی ءَ چہ انصاف کنگ ءِ توقع ءَ تو چون داشت کنے؟ یا فرض کن سکیں شریں مردمے انصاف کن، تو آئی ءَ چہ توقع دارے، بلے اگاں نہ کتے، پرچا ہیومن سائیکولوجی ہم ہست انگو نا، اور ہیومن سائیکولوجی انچیں کلام جتگیں چیزے کہ آ سے چیزا ہنچو تی شکل ءَ بدل کن، سے سچویشن ءَ ہنچو تی شکل ءَ بدل کن کہ انسان ءِ توقعاتاں چہ مکمل ڈن یک شکلے اختیار کن۔ آ سئیں اسٹیٹ کجاماں، آ سئیں سچویشن کجاماں؟ پاور، زر و مراد۔ اے سئیں چیز انسان ءِ شکل ءَ بدل کناں۔ پاور انچیں چیزے کہ ہر کسی گوما ہضم ہم نہ بی۔ نوں اسلم ءَ تو کہ استیں اختیار کل بکن یا کہ آ اختیاراتانی سرا قابض بہ بی، گڑا تو چون آئی ءَ را جواب بکنے؟ عدالتے بہ بی، گوشی من نہ مناں۔ پارلیمنٹے بہ بی، گوشی من نہ مناں۔ پرچہ پارلیمنٹ ءَ و عدالت ءَ کہ بہ منی، گڑا اختیار کل وتارا ڈکلیئر کنگ ءِ کوشش نہ کن۔ آ مدام اختیاراتاں بہر کنگ ءِ کوشش کن۔ جمہوری سوسائٹی دنیا ءِ توکا کامیاب تریں سوسائٹی آں۔ کنگڈم ہم جاگہ جاگہ ہستاں، بلے آ کنگڈم گڑا کموکے ارریلیونسی ءِ نیمگا برگ بوتگاں و اختیارات پدا پارلیمنٹ ءَ دئیگ بوتگاں۔ فرض کن مئے کرا یو کے یک بلاہیں مثالے۔ یو کے کنگ یا مونارک موجود ایں، بلے ملک ءِ ایڈمنسٹریٹو ڈیسیژن ہرچی کہ باں، اکنامک ڈیسیژن ہرچی کہ باں، فارن افیئر ڈیسیژن ہرچی کہ باں، آ ہم پارلیمنٹ زوری۔ اور پارلیمنٹ پدا وترا جواب دہ اے وڑا سرپد بی کہ ہر 5 سال یا 4 سال یا لہتیں جاگہ ءَ، اے نوں تئی دستاں کہ تو مدت ءَ چچو ایر کنے، بلے جاگہ جاگہ 4 ایں، جاگہ جاگہ 5 ایں۔ تو لیٹس سے 5 سال ءِ مدتی زورے اور اے پنچیں سالانی توکا آ وتارا وڑے نہ وڑیا جواب دہ سرپد بی کہ 5 سال ءَ بعد پدا منا مخلوق ءِ کرا روگی ایں اور پدا مخلوق ءِ کرا اے اختیار بی کہ آ منا طاقت ءَ داں یا نہ داں۔ گڑا ہمے اکاؤنٹیبلٹی ءِ سوچ یا ہمے اکاؤنٹیبلٹی ءِ فیلنگ کہ آئی ذہن توکا یا دماغ توکا موجود بی، ہمے فیلنگ آئی ءَ را چہ بازیں غلطی ءَ چہ داری۔ یکے سول اکاؤنٹیبلٹی کہ مخلوق ءِ، لس مخلوق ءِ دیما ما اکاؤنٹیبل آں۔ دومی اودا کہ جوڈیشری تئی آزاد بی، تئی سجہیں ادارہ فنکشنل باں، تئی ادارہ کہ استیں شریں وڑیا کارا دیما برگا بہ باں، گڑا آ ادارہانی دیما ہم جواب دہ بوگا چہ ترسی، اکاؤنٹیبل بوگا چہ ترسی۔ نوں اگاں فرض کن پاکستان ءَ اے قانون ایں کہ صدر کہ پاکستان ءِ ہستیں، آئی ءَ را امپیونٹی ہستیں، استثناء ہستیں کہ عدالت ءَ پیش نہ بی، آ وقت ءَ تک کہ صدر ایں۔ منی خیال ءَ ما ہمے بوتگ، ما غلط آں، بلے ما ہمے سرپد باں کہ امپیونٹی کس ءَ مہ بی، بلے چاہے آ سرونگ پریزیڈنٹ ایں، آ کستیں کرسی سر نشتہ، پرائم منسٹر ایں، بلے امپیونٹی ممتاز، ما ادا ہمے سوشل میڈیا ءَ ہمے 4، 5 سال ءَ تو گپ ءَ یا نہ؟ چون اے بلوچ ءَ را چوشیں چیزے و نیست، بلوچ و انگت ءَ غلام ایں۔ تو ایوکا ہمدا سوشل میڈیا مردمانی واسطہ ہمے ہبر ءَ کہ 4، 5 سال ءَ ایشی ءَ را آئی ءَ را بدیتے۔ بلوچ انگت ءَ غلام ایں، باید تو غلامی ءِ سرا ہبرا بکن۔ تو سر وا گپ ءَ زور دراج برگ ءَ، اینگو آنگو کنگ ءَ۔ سنگت دل جان۔ مفت ءَ ما گوش در اسلم، اسلم ممتاز وسرا ہبرا دیما برانے نا۔ زور مردمان گمراہ کنگ ءِ کوشش۔ ما نہ پاکستانی ایں، نہ ما دگہ ملکی ءِ مردم ایں۔ ما وہ غلام راج ایں، غلام مخلوقی ما نشتگ ایں۔ غلامی زندہ گوازینگ ءَ ادا باید وتی مخلوق ءِ، وتی ہمے راجی جز کہ مئے سر ہر روچ گوزگ ءَ، ما ہمائی سر ہبر بکنیں۔ ما سرپد بوتے جوان ایں، گڑا ممتاز سر زور دراجیں ہبر ممتاز و سر و دگرا را اے مخلوق ءَ را چیا گمراہ کنگ ءَ؟ اسپیس تو جتا جوان ایں، بلوچستان میں الگ پنجابی فوج تو یک منٹ، ما چہ مجبوری ءَ سنگت ترا ما میوٹ نہ، جوان ایں، بہتر ایں، بلے ممتاز نو ما سنگت، ما شتا معذرت کناں، ما ترا میوٹ کو۔ ممتاز ءِ گپ گوں ناکی کماش ءِ بلوچستانی ءِ گپاں ریلیٹڈ ات اتاں۔ آئی شمودا گپا شروع کو، گپ دیما روگا ات۔ ممتاز پروپیگنڈا کنگا نہیں یا دگہ حسابی نہیں۔ تنی خیال ءَ گپ ءِ جند سرپد نہ مشتا۔ معذرت ہم کنی، ناکویو کی سنگت بلوچستانی گپ ءِ سرا گپ کنگا ات۔ تو اے گپ شمود آیگ ءَ اتاں۔ دومی نیمگ ءَ سنگت ممتاز تا ٹاپک ءِ سرا گپ کو، مروچ اصلی ءَ، آ کہ من نام دا چے ٹاپک جتگ، ادا چیزے پنجابی ہستن، پاکستانی گراوان گپ کنگی ات، تا تنخت نیاتگ ءَ۔ آوان آیگی ءَ من شاوان وجہ ٹاپک چو ایر کو۔ و پدا ہم ہمے بلوچستان ءِ سرا کہ حملہ بوتگ، چے، حملہ کنگ بوتگ، ایشان کیمپان ءِ سرا۔ تو اے بابت ءَ گپ کنگی ات، شما انچیں ٹاپک مطلب ما چارگ ءَ اتم کہ گرائی ریلیٹڈ بی و ہمائی سرا گپ کنگ بہ بی۔ و باقی ممتاز تو جاری کن، سنگت دلجان ما گوں تو معذرت کنیں، من ترا میوٹ کو، بلے من کس ءَ میوٹ نہ کنیں انچا۔ دلجان و کارچی میں سر کشم۔ تو ما گوشاں، تو گوشے اسلم جان گپ کنے، پدا میوٹ کتگ، ما چون گپ کنے؟ ما جنان بٹن ءَ، جنان بٹن ءَ، تو کہ بھئی منی بٹن کارا نہیں۔ دلجان و بختاور کارچی میں سر کشے، دلجان پل گپا کمکی سرپد ببو، نوں پدا گڑا کمنٹ بکن، کمکی تی گپ وزنی بی نا، تو نزانے من گوشگایاں چے و تو کائے اے گپا جنے، من نزاناں۔ اے جوانیں جوان نہیں، بلے منی نزیکا اے جوان نہیں۔ باقی منی وہ ہما ردم کہ ہستا، گاڑی چار گیر روگا یا اشی کستیں اتک توکا دور کو، میں گاڑی و گیر کلچ ملچ درست اتکم، پلیٹ ملیٹ ختم بکنم، من نزانم وتی گپا شروع چہ کجا بکنم، پدا دیمے چون ببرم۔ بلے خیر، نوں کنگ کہ استیں، سیلف پروکلیمڈ کنگے، یا کہ کستیں چو چینی صدر ءِ پیما کستیں سنگل پارٹی میجورٹی ءِ، اے درہا کستیں یک کنگڈم ءِ مختلفیں شکل منی نزیک ءَ، ما ہمے سرپد باں، بلکہ ما غلط بہ باں، بلے منی نزیک ءَ اے درہا کستیں یکے دومی ءَ گوں نزیک آں، کوریلیٹ آں۔ منی جندے وتی ذاتی رائے ہمشیں، لوٹ ہمشیں، و منی توقعات ہم چہ بلوچ قومی تحریک ءَ ہمیشاں کہ بلوچ قومی تحریک ءِ ہرچی کہ اسٹیک ہولڈر آں، آرگنائزیشن آں، مسلح تنظیم آں، سیاسی تنظیم آں، آ اے گپ ءِ سرا تک بیاینت و یک انٹرم کانسٹیٹیوشن ءِ سرا ایٹ لیسٹ تپاک بباں اور آ انٹرم کانسٹیٹیوشن گیشینی کہ بلوچستان ءِ آزادی ءَ چہ پد گڑا بلوچستان چون چلائینگی انت۔ چہ پارلیمنٹ آزادی ءِ دومی روچ ءَ نئے وجود ءَ۔ پارلیمنٹ ءِ جوڑ کنگ ءِ واستہ ترا ایٹ لیسٹ چیزے بہ بی۔ نوں تو کستیں گوشے کہ من لوگے بنداں، تئی کرا نہ سیمنٹ ہا، نہ کستیں بلاک ہست، نہ سریا ہست، و نہ کستیں زمینی ٹکرے، اور تو بگوشے من لوگے بنداں، منی خیال ء تئی لوگ سرجم نہ بی۔ ہمے دابا آزادی ء جندے ریکوائرمنٹ لہتیں ہستاں تحریک ء۔ چا ما کستیں گپ کنیں نا، گوشیں آزادی۔ بلے لبز آزادی ء سمجھگ ء واسطہ منی خیال ء گونڈکیں فلسفی ہستیں۔ کریئیشن آف اسٹیٹ، ریاست ء جوڑ کنگ۔ ہاں، شمئے دیوان وش بات، سلامت بات اسلم جان۔ وش بات شما گوں ممتاز جان۔ تو اگاں ترا درآیگی اور تو انچو در اتکے نے، تو توکا دور کت و در اتکے، تو چو بکتیں باید ہمیشیں، بلے خیر، تو ترا چی گوشی مردم۔ خیر، کریئیشن آف اسٹیٹ ء، ریاست ء تشکیل ء جندے وتی یک پروسیسے ہستیں و آ پروسیس ء توکا اے سجیں چیز ہوار انت۔ تا وقتے کہ تو اے سجیں پروسیساں یک یک ء پورا کنگ ء مہ بئے یا پورا اش مہ کن ئے، منی خیال ء تئی کریئیشن آف اسٹیٹ ء ہم اسٹرگل ء جند سوالیہ نشانے، کوئسچن مارکے۔ نوں اگاں کہ استیں ما کریئیشن آف اسٹیٹ ء نیمگ ء رویں، گڑا اول سرا مارا کہ استیں چو یک اسٹیٹ ء پیما وتی رویہ سیٹ کنگی انت۔ ما پولیٹیکل پارٹیانی نام ء گریں، ما پولیٹیکل پارٹیانی جند ء چونا منی خیال ء سرپد نہ بیں کہ پولیٹیکل پارٹی ء ہما فنکشن ء جند چی انت۔ تا وقتے کہ ترا ریاست نے اور تو یک ریاستی ء جوڑ کنگ ء جدوجہد ء کنگ ء ئے، تئی پولیٹیکل پارٹی سبسٹیٹیوٹ آف اسٹیٹ، مطلب ریاست ء متبادل ء طور پر فنکشن کن۔ آ مخلوق ء ہرچ حوالہ ء چار و بچار ء، ہیالداری ء، ضرورتاں، لوٹاں، اے سجہینانی مطابق ء وتی کہ استیں پالیسیاں بنائینی تاکہ آ وتی مخلوق ء گیش ء چہ گیش فیسلیٹیٹ کت بکن، آئی را سہولت دات کت بکن۔ نوں اے چیز ء کمی ایں مئے کرا، بلے چاہے مئے کرا پارٹی باز آں، بلے اے سجہیں پارٹی اے چیز ء سرا نشت کت کناں کہ مارا یک انٹرم کانسٹیٹیوشن ء ضرورت ایں و انٹرم کانسٹیٹیوشن گوں درستیں اسٹیک ہولڈراں یک جگہ، فرض کن پارلیمنٹ ایں، قانون سازی ء یک کانسٹیٹیوشن ء و آئین ء جوڑ کنگ پارلیمنٹ ء ذمہ داری ایں و ہمائی فنکشن و کار ایں۔ نوں پارلیمنٹ ء توکا صرف حکومت قانون سازی نہ کن، فرض کن مئے کرا پارٹی بازاں، باندا مارا پارلیمنٹے بہ بی، اے پارٹی پارلیمنٹ ء توکا بہر باں، ہما پارلیمنٹ ء توکا اے نندوک باں۔ ما شمارا آسانیں مثالے پاکستانی دیاں کہ سمجھگا آسانی بی۔ فرض کن پارلیمنٹ ء توکا ہنوں تحریک انصاف ہم موجود ایں، مسلم لیگ نون ہم موجود ایں، پیپلز پارٹی ہم موجود ایں، و آدگہ گونڈیں گونڈیں ایم کیو ایم و کاف لیگ و جمعیت و جماعت اسلامی و اے درہا موجود ایں۔ آ پارلیمنٹ دو بہر ایں، مطلب سینیٹ ایں و نیشنل اسمبلی ایں۔ نوں قانون سازی کہ بی، گڑا آ قانون سازی ء توکا سجہیں ممبر پارلیمنٹ ء کہ آ عوام ء نمائندہ آں، ریپریزنٹیٹیو آں، آ قانون سازی ء توکا بہر زوراں۔ و ہر کس آئی توکا کہ استیں شریں چیزانی سرا ووٹنگ کناں، خرابیں چیزانی اپوزیشن کناں، اے درا کہ استیں جمہوری حصہ بہر آں۔ باندا ترا پارلیمنٹ ہم بہ بی، اے ضروری نہیں کہ تئی پارٹی یکے بہ بی۔ سے پارٹی باں، سئیں یک جاگہ ننداں، لیجسلیشن کناں، قانون سازی کناں۔ نوں وقتے کہ ترا آزادی ء چہ پد ہم پروسیس کنگی ہی کنگی، اگاں ترا جمہوری ریاستے جوڑ کنگی، گڑا لہتیں پروسیس ترا آزادی ء چہ ساری ہم کنگی انت۔ پمشکا منی کہ استیں گوشگ ہمیشیں، لوٹ ہمیشیں کہ اے سجہیں پارٹی ایٹ لیسٹ یک انٹرم کانسٹیٹیوشن ء سرا کار بکناں۔ اگاں فرض کن بلوچستان لبریشن چارٹر یک شریں انٹرم کانسٹیٹیوشن ء حیثیت ء زورگ ء آئی ء گنجائش ہستیں۔ بلے اگاں کستیں کسی ء را ایشی سرا اختلاف ء، گڑا اودا طریقہ کار ہمشیں کہ تو نندے یک جاگہ ڈیبیٹ کنے، ڈسکشن کنے، شریں چیزاں زورے و خرابیں چیزاں در کنے، تاکہ تو یک فائنل پروڈکٹ ء تک بروئے سر ببے و آ پروڈکٹ انچینی ببی کہ آ کستیں تئی مہلوک ء فلاح و بہبود ء واسطہ جوانیں چیزے ببی۔ ما ہمے سرپد باں، باقی ناکو جان ببخش، اگاں تو چیزے دلا آورتا، سلامت بات شما کل۔ منتوار ممتاز جان، تو باز شری ء ایکسپلین کو چیزان۔ و و مئے مرچی مقصد ہمیش اتک کہ بلوچستان ءِ تہا پاکستانی یا فوج ایں یا پاکستان ءِ ہما ٹاؤٹس کہ موجود آں، آوان ءِ مطلب گیرہ چینکہ تنگ بوتہ، ما ہمیشی سرا گپ کنگ لوٹت و اسپیشلی ما اردو زبان ءَ گپ کنگ لوٹت، پمیشا من بلوچی دیوان نہ جت، تاکہ ما باقاعدہ مردم لوٹائینتت کہ ایشی سرا گپ بہ بی، ڈیبیٹ خاطرا۔ پاکستانی مردم ہم گوشتتاں کہ کایاں، بلے تاں نوں نیست۔ خیر، یہ بابت اگہ تو گپ کنگ لوٹے کہ مروچی بلوچستان ءَ پاکستان ءِ گیرہ چینکہ تنگ بوتہ و تا کجام حد تک بلوچ مطلب وتی ہما آزادی ءِ راہ ءِ تہا چینکہ سکسیس سرا سر بوتہ یا وتی منزل ءِ نیمگ ءَ چینکہ نزدیک بوتہ۔ ناکو ءِ دست چست ایں، گڑا ناکو ءِ نیمگ ءَ روں، پدا من تئی نیمگ ءَ کائیں۔ جی ناکو۔ سلامت بات اسلم جان۔ من چو کہ واجہ بلوچستانی انچ کہ اعتراضی چی گوشاں، انچیں نیم کنی گوں تو دلا مکن۔ رحم ءِ اپیل ءَ ما نہ لکھنا، مئے سرا پنجابی رحم ءِ اپیل ءَ مارا کنگی نہ، مارا اسپیسی جنگی نہ، نہ۔ ما ہمے گپ جناں، پدا ایک ایک ممتاز جان، من دلاشیں گپا اڈ نہ کنی۔ مطلب، ما ہمے گپا جنیں کہ تاکہ گوشت کہ قانون، ما و قانون نہ زاناں، آئین نہ زاناں، بلے ما ہمے گوشاں کہ ما ہمے کہ آئین کہ ہمے قانون ہمے دیما ہست، مروچی موجود ایں۔ اگاں کنگاں یا پاکستانیاں یا وزیراں، گزیراں، بر وقتے کہ ما غریباناں مرا گاڑی گوچ میں روڈا رواں، گڑا مئے غریبانی راہ ءَ داریت و تانکہ گوشی مروچی یک بلائیں افسرے گوزی یا بلائیں کنگے گوزی۔ گڑا ما گوشاں، اگاں واجہ ممتاز بھی کئیت چمے روڈا یا من ناکو غریب چمیشی من اگہ کٹاریں الٹو یے گوں یا دگہ گاڑی یے گوں، ما دلا مکہ ممتاز، ما چو اے وڑا مسئلہ نہ، تو منی براس ئے، اللہ ترا بھی مزن بکن۔ منی ایمان اے گوشیں گپا۔ مرچی اگہ تا مسئلہ ترا اگہ مروچی 10 گاڑی گون، پنچ گاڑی گون سنگتاں گون، اگہ منی لوگ گوارگو، من گوارگو درکائیں، تا چہ پنجگور درکائے، تا وتی لوگا رو، من تئی بھی علاقہ کائیں۔ گڑا اے گپ مبی کہ ناکو گاڑی بوشتی تک واجہ مروچی روت، یا دزا سر بی، یا پلان وتی میتگا سر بی، یا دگہ علاقے سر بی۔ گڑا اے مئے دیما اے مبی نا۔ ما گوشاں گڑا ہما کہ سہریں گوشاں، کولم پالیشن ریڈ، ہما سہریں بتی کہ لگی گڑا من کوشتی، ممتاز کوشتی، گڑا آدگہ سنگت کوشتی، کینگ کوشتی، گڑا ہما شما ہرچی کہ ہما بتی یعنی آ ریاست ہے نا، آ منی نہ، ممتاز نہ، ہما ہمے دنیا ہے کہ ہما ملک ہے، آئین ہے۔ کیا مروچی اگہ کراچی تا ہمے سوریں بتی لگی گاڑی انگ گوزاں۔ بلے ما گوشاں ہمے مہ بی، ایشی مرا ضرورت نہ۔ ما وت وتی کسہ جناں، ما چہ حب چوکی ءَ دراتکگاں، مارا تاں ذلیل کرتا، بزاں منی ہما سنگتے تکڑائینا، ہما افسر پشتا داشتے، ہما دراتاں۔ آدگہ مخلوق تاں 4 گھنٹہ ہمودا ہمے پستا و سر و چیر بوتا۔ ما بزاں انگت دراتاں آ روچا، بلے پدا زا و بد ہما منی سنگتا کرت کہ بھئی اے ملک ءِ حالت۔ بلے گپ ءِ مقصد ہمیش انت، ما اگاں اے گپ ءَ نہ گوشاں کہ ما اے وڑیں آئینے کاری، ما اے وڑیں قانونے کاری، بلے مئے وتی امید انت، مئے وتی خواہش انت کہ ما گوشاں مئے دیما ہم اگاں قانون ءِ بتی ءِ کوشتی ہاں، بلے باید انت کنگران ءِ پشتا سپاہی سوار بہ بی، ہما قول کہ یا غلطیں گپ بہ بخشے، یا گاڑی ءِ پشتا، مطلب، ہما سوری، بلکہ منی گپ غلط بو، یا نہ کہ آدگہ واجہ را گاڑی ءِ پشتا دگہ چار سپاہی یا ایر کپی ہما ما لٹ دنت کہ شما واجہ دیم گتا، ما ایشی خلاف ہوں۔ ما شوانگ پارٹی، ما گوشاں ہمے وڑیں چیزے بہ بی کہ مئے عزت بہ بی۔ ما یک وہدے مروچی مئے گسانی تہا پیتی استاں، پیتیانی تہا سامان کبلاں، گسانی جند کبلاں۔ یک وہدے مئے گس تگردو بوتگاں، مئے پیتی جامدان بوتگاں، بلکہ شما گونڈین مئے پیتی ماس گوہارانی جامدان بوتگاں۔ جامدان چو پچے، آرا ہمائی تلا زرے بوتا یا چاندی بوتا یا دگہ چیزے مالے بوتا شترے، گڑا آ ہمیشی تہا بوتگاں، ہما بسترانی چیرا ایر بوتگاں۔ ضرورت نہ بوتا یکیا برتا، ہر کہ وتی ملک ءِ علاقہ ءَ نہ کنگ بوتا، نہ واجہ بوتا، نہ گاٹ بوتا، نہ سپاہی بوتا، ما وتی ہما کوہ تا آسودگا کپتگاں۔ ہاں، اگہ اہتا گڑا مرا کنگا لٹتا۔ دگہ کسے، دگہ براسے، قومے، راجے ہم مرا نہ لٹتا۔ اگہ یک راجے گون بوتا گڑا کنگ ءِ حکم اہتا لٹتگی۔ ہاں، بوت کن اے وڑیں چیز نہ بوتا۔ ما ہمے قانون ء کہ گپ سنگتاں جا، ما ہمے چیز دیستگاں۔ ما ششی ء بیزاری ء مرا گوں کسا ہچی نہ کرتا۔ ہما بلوچی کسے وسایت تے اشی قاضی، تے تازی بزاں۔ تازی کرگوشک رندا کپی مژدہ ء دیستگے نا۔ ما مژدہ نہ دیستا چیشاں۔ ما کہ مژدہ نہ دیستا، ما شانی خیر خواہ نہ ہاں۔ اما خیر خواہ کہ نہ ہاں، ما خیر خواہ نہ بن۔ نوں وتی سنگت اسلم جان ببخش، ما آ وڑیں قانون گوئے نہ ہاں، من نہ قانون زاناں، من نہ کہ آ وڑیں چیزے، ما وتی ہما کہ وتی زندگی بوتا، ما کہ رستگاں، چے کہ منی دیما گوستا، ما ہماوانا چارتا و سکتا۔ باقی من نئے کتابے ونتا بنڈلے، نئے کہ ما دگہ دنیائے دیستا۔ ہاں، من دنیائے قانون چیزے کہ شتگوں یک ملکے آ، ہمے کہ اماراتا یا مشکتا یا دگہ کسان کسانیں ملکا شتگاں مزدوریا، ہماوانی قانون و دیستگاں، بلے آ یک وہدے کنگ بوتگ۔ بلے ہما وتی مرچی، ہما کنگ ء گاڑی چمداں گوزی، تو درستی نہ کنے، غریب ء منی گاڑی چمداں گوزی، آ ترا ہکل بھی نہ دن کہ تو کنگ ء پشتا یا دیما ئے۔ ایشرا گوشن قانون۔ ما گوشن مارا آسراتی برسی، مئے سرا اکل، مئے ظلم مکن، مئے سرا ہما پیسہ ء مارا ضرورت نے، مارا عزت ء ضرورت۔ ما گوشاں مئے ہنچو عزت بہ بی، مئے قوم ء عزت بہ بی، مئے ماس گوہارانی عزت بہ بی، مئے براسانی عزت بہ بی۔ ما یکے دومی ء ضد و زہر مہ کناں، یکے دومی ء مئے بغض مہ بی۔ ہمے ہرچے چیز کہ ہستاں، مارا بغض ء تہا کار۔ یکے کہ ہمے قانون، گجان قانون، ہمے کنگ قانون۔ کنگ قانون ہمیش را گوشاں کہ مطلب یکے وترا میرے کن، یکے وترا متبرے کن۔ یہ، ہاں، ہر کسی عزت ہستیں، عزت تو ہر کس را ہستیں، کماشی عزت ہستیں، آ شریں چیزے۔ یکی را مستری عزت ہے، یکی ء قربانی زیادہ داتا را قربانی ہما عزت تا بدے کہ آئی بھئی ایشی احترام گیشتر من کنین کہ بھئی، قربانی داتگے، آئی ء پسا یا پیرکا کماشی مردمے یا عزت الگیں چیزے۔ عزت کہ مارا مہ بی، یکے دومی احترام مہ بی، کستری مستری مہ بی، گڑا تو ما چہ درستیں چیزاں بلوچ ء تھا یہ چیز ساری ہم موجود ہیں۔ ایشی من دلا وضاحت ء ضرورت نہ۔ و بلوچ ء کہ اگر شر حقیقت ء تو بلوچ ء چہ وتا برو ہے، منی دلا انسانیت ء مستر مستریں چیز تھا موجود ہیں۔ و ما ہمے چیزا ببخش، سنگت شما بلکیں ہما چیز دیگہ وڑا ممتاز جان، ما یہ وڑیں گپا کدی دلا نہ کناں۔ و منی ہم دلا سرا یہ چیز نیست کہ ما یا تو یک گپے تئی غلط بی یا منی واسطہ۔ ما گوشاں ہما کہ مئے قوم واسطہ چیزے غلط بی، ما آئی حمایت یا خلافا کناں نہ کناں، ما وتی دل خواہشا گوشاں۔ منت وار سنگت۔ جی ناکو، من تئی منتواراں۔ او بلے ما الم کہ ممتاز ء کمنٹ ء گراں کہ مروچی پاکستان ء فوج ء یا پاکستان ء ما کجام ادارہ بہ بہ، آ بلوچستان ء تہ کجام جاگہ اسٹینڈ کنگ ء، اے بارہ کہ ممتاز جان ء گپے کنگ لوٹ۔ اسلم جان، منتوار آں تئی۔ من ایشی چہ ساری کہ تئی سوال ء جواب دیگ ء کوششے بکناں، من بوت کن جواب داتی مکناں، کوششے الم کناں۔ آئی ساری من ناکو جان ء ہمے گپ ء جواب دیاں کہ آ گوشگ ء انت کہ گاڑی ء سرا کستیں ما روگ ء آیاں و دگہ کستیں مردمے روگ ء انت و پتہ نی سہریں لیٹ و چے۔ چک، سہریں لیٹ دیما بادشاہ ہم نہ اوشتی و سہریں لیٹ دیما جنرل سی سی ہم نہ اوشتی۔ نوں کنگ اختیار ء بنیاد ء یکے ء را تو گوشے نا کہ آئی ء را اختیار ہا، اختیار کل انت۔ نوں جنرل سی سی کجام بنیاد ء چہ بادشاہی ء کمتریں؟ یا پرز کن عاصم منیر انوں پاکستان ء آرمی چیف ایں، آ کجام بنیاد ء چہ یک بادشاہی ء کمتریں؟ آیا یک کستیں مسلحیں مردمے یا آرمی چیفے یا فوج ء سربراہے، آئی ء را اے حق ہست انت کہ آ سہریں لیٹ سر مہ اوشتی، ترا کستیں مردم بوشتاریناں و آ مہ اوشتی؟ منی خیال ء وقتی بادشاہی ء چہ تو ہمے لوٹا کنے کہ تو ما ہمے واسطہ قبول نہ کناں کہ آ چہ من چہ برتر بی، منی حق و آئی حق برابر نہ باں، منی انٹائٹلمنٹ و آئی انٹائٹلمنٹ برابر نہ باں، منی حیثیت و آئی حیثیت برابر نہ باں، ہمے واسطہ منی واسطہ ای مردم یا ای ٹائٹل قابل قبول نہ ایں۔ گڑا ہمے مردم ءِ نام ءَ تو کنگ کنے، آرمی چیف کنے، جنرلی کنے، بریگیڈیئر کنے، کجام نامے کہ بدیے، منی خیال ءَ اے اہم نہ ایں، اے فرق ہم نہ کن کہ آئی را نام چے پریں۔ فرق اے کن یا اہم اے بی کہ آئی کردار چی ایں۔ آ وتی مخلوق ءَ گوں چون انگیج کن، وتی مخلوق ءَ چون ایڈریس کن۔ اگاں یک بادشاہے بہ بی، بلے آ وتی رعایا ءِ سجہیں مہلوک ءَ آئی کستیں حق و حقوقاں ہما حساب ءَ بداں، منی خیال ءَ اش توکا خرابی نی۔ کنگڈم قبول مردم ہمے واسطہ نہ کناں کہ اودا اختیارات یک مردمی ءِ کہ دستا باں، فیصلہ یک مردمی ءِ کہ دستا باں، گڑا اودا بازیں فیصلہ آ وتی مفاداتانی پروٹیکٹ کنگ ءِ واسطہ کاں۔ وتی اختیار ءِ ودینگ ءِ واسطہ یا گیش کنگ ءِ واسطہ کاں۔ فرض کن تو اسپیسانی توکا ہر وقت کائے، من ترا آسانیں مثالے ہمے اسپیس ءِ دیاں۔ ادا اسلم ءَ یک بٹنے ہا کہ آئی ءَ گوشاں میوٹ۔ تو ہوں لہتیں بری بری اسپیس جتا تو زانے میوٹ بٹن چی اے۔ اے آئی اختیار ایں۔ نوں اسلم ایشی ءَ اگاں چہ وتی شری ءَ کارمرز نہ کن، گڑا اے اسلمی شری ایں۔ بلے اسلم ءَ تو اے گپ ءِ سرا مجبور کت نہ کنے کہ اے آپشن ءَ کارمرز مہ کن۔ آ بلوٹی، آ منی دپ ءَ ہنوں یک منٹے توکا بند کت کن۔ میوٹ ءِ بٹن ءَ جاں، منی دپ بند بی۔ آئی کرا ایشی ءَ چہ مستریں پدا اختیارے اے ہم استیں کہ آ منا چہ اسپیکر ءَ جہلا لسنر ءَ دور دات کن۔ چہ آئی ءَ چہ مستریں اختیارے آئی کرا اے استیں کہ آ منا چہ اے اسپیس ءَ ڈن ءَ در کت ہم کن۔ نوں اے اختیاراں آ استعمال مکن، کارمرزش مکن۔ اے گپ ءَ تو چون گیشینے؟ ایشی ءَ را قانون گیشینی۔ ہما قانون کہ اسلم ءَ جواب دہ کت بکن۔ پمے واسطہ تو بار بار کہ استیں آئین ءِ نام ءَ گرگ ءَ ات ئے، کانسٹیٹیوشن ءِ نام ءَ گرگ ءَ ات ئے۔ سکیں جوانیں چیزے، بلے کانسٹیٹیوشن کج انت تئی؟ اگاں یک مردمے ءِ دلیل ہمیش ایں کہ واجہ ما و ہنوں غلام ایں، ما جہد ءِ توکا ایں، پمے واسطہ مارا کانسٹیٹیوشن نی، اے یک جسٹیفیکیشنے بوت کت کن۔ بلے تئی جہد ءِ منزل چی ایں؟ منزل آزادی ایں، منزل ریاستی ءِ جوڑ کنگ ایں، منزل ملک ءِ گرگ ایں۔ گڑا تو وقتے کہ ہمے چیزاں ہنوں نہ گیشینے، بازیں مخلوقات بلکیں انچیں ہستاں کہ آہاں تئی سر بھروسہ نہ کنگا ایں کہ بھئی، اے مردم کہ استیں وتی مسئلہاں گیشینگا نہ آں ہنوں۔ ما اگاں بیاہاں اشتوکا ہوار بباں، باندا اشانا کہ استیں اختیار دستا بکپی، اے بوت کن منی مسئلہاں نہ گیشیناں، منی حقاں نہ گیشیناں، منی انٹائٹلمنٹاں نہ گیشیناں۔ پمے واسطہ تو یک چیزے آئی ایکسپٹنس لیول ءَ بڑھائینگ ءِ واسطہ اگاں چوشیں کارے بکنے، منی خیال ءَ سکیں جوانیں چیزے۔ و ڈیموکریسی ءِ مستریں لوٹ ہمیش ایں، و ڈیموکریسی ءِ مستریں خوبصورتی ہم ہمیش ایں۔ نوں ما اسلم جان کائیں تئی سوال ءِ نیمگ ءَ۔ ما بوت کن تئی سوال ءِ جواب ءَ دات کت مہ کناں، بلے جہدی جنگی و اے جہد و جنگ ءَ چہ کس ءَ انکار نی۔ و مرچی کہ استیں اے جہد و جنگ ءِ توکا مخلوق بلاہیں کساسے ءَ ہوار بوگا ایں، ہوار ایں۔ آ مخلوق ءِ واسطہ یک حدے ءَ تک وڑے نہ وڑے یک انکریجنگ کارے بوگا ایں۔ انکریجنگ کار چونی ءَ بوگا ایں کہ باندا اے جہد کہ وتی کامیابی ءِ نیمگا رو، گڑا ایٹ لیسٹ منی کہ استیں زندگی وشتر بی۔ من وتی فیصلہانی کنوک وت باں۔ من گریبیاں، امیریاں، بلے من وتی لوگا وتی آزادی ءَ گوں ننداں۔ نان و پیمازے وراں، بلے آ پیمازا من وت جوڑ کناں، نانا ہوں وت جوڑ کناں و پدا وتی وراں۔ اے جنگ ءَ من چون چاراں؟ ما، منی خیال ءَ اگاں جنگ ءِ بہر نہ آں، بلے ما ہمے سیاست ءِ کسانکیں پیمانہ ءَ وترا بہرے سرپد باں۔ نوں اے سیاست ءَ و اے جنگ ءَ ہچ وڑا تو جدا کت نہ کن ئے۔ جنگ ہمے سیاست ءِ یک کمپوننٹ، یک بہرے۔ نوں وقتے کہ من ایشی ہمراہ آں، گڑا ایشی مطلب ایشی من ایشی را شر سمجھاں کہ ایشی ہمراہ آں۔ آ وقتا کہ من ایشی را شر نہ سمجھے، آ روچا من وتی راہ گیشیناں، من ایشی ہمراہ نہ باں۔ جنگ ہر وقت کہ بی، آئی نفسیاتی اثر باں، آ خطہ ءِ توکا، آ سوسائٹی ءِ توکا، آ چاگرد ءِ توکا، اودے نشتوکیں ہرچ مخلوق ءِ توکا آئی نفسیاتی اثرات باں۔ ہمے وڑا آئی اثرات دشمن ءِ سرا ہم باں، نفسیاتی حوالہ ءَ۔ نوں تو وقتے کہ اے چارگ لوٹے کہ منی جنگ چچو حد ءَ تک سوبمندیں، چچو حد ءَ تک ناکامیں، گڑا مدام اے چیزا وتی دشمن ءِ توکا بچار کہ آ نفسیاتی حوالہ ءَ چونیں۔ فرض کن، ہمے تحریک ءَ تو چہ 2000 ءَ بگر تاں مرچی ءَ بیا۔ 2000 ءَ وقتی کہ اے تحریک شروع بو، بی ایس او ءَ بازارانی توکا، روڈانی سرا، گلیانی توکا، زندہ باد، مردہ باد، اے دگر، آ دگر، پاکستان ہچ نہ کو۔ بلے وقتی کہ جنگ دیما روان بو، آ ٹائم ءَ پاکستان ہمے سرپد بوگا کہ اے سرداراں، اے سرداراں کہ وقتی ما وڑی نہ وڑی ءَ خاموش کناں یا اشاں ءَ کستیں چہ گراؤنڈ ءَ فارغ کناں، اے مخلوقات انچکیں حیثیت نہ۔ اے آئی نفسیاتی اثر ات ای جنگ ءِ۔ پرچا کسانیں پیمانے ءَ بوگا یا آ تئی دشمن ءَ انچو اثر انداز کنگا نہ، آئی نفسیات چہ آئی عمل ءَ زانگ بی کہ آ عمل چے کنگا ایں۔ ہمینچو گیشتر آ ظلم و زیادتی کاں، ہمینچو گیشتر تو ہمے سرپد ببو کہ تئی جنگ ءَ آئی نفسیات ءِ سرا عمل اثر کتا۔ تو مرچی بچارے، برگ، ٹارچر کنگ، لوگانی ماندارگ، ڈرل کنگ، فیک انکاؤنٹرانی توکا مردمانی کشگ، برگ و 10 10 سال، 15 15 سال مردمانا گار کنگ، بیگواہ کنگ، پدا اودا کستے مختلفیں طریقہ ٹارچر، لٹ و کوٹ، اے سجہیں چیز تئی دشمن نفسیات ءَ ظاہر کناں۔ نوں ہرچ وڑا کہ آ گیشتر ظالم بی، ہرچ وڑا کہ آ گیشتر ظلم کن، اے وت یک ثبوتے، وت یک دلیلے کہ تئی جنگ دشمن نفسیات سرا حاوی بوان ایں، آ وترا گرودار کت کنگا نہ ایں۔ نوں اے کستیں منی خیال ءَ وت وتی زبان ءَ وت ہبرا ایں۔ باقی جنگ تیز ایں، تیز نہ ایں، ما بازیں چیزانی سرا چو جلدی خوش فہمیانی شکار نہ باں۔ بوت کن بلکیں پیری ءِ سبب ایں، نوں ما پیر ایں چون، نوں آ وڑا ما جذباتی بوت نہ کنگا ایں۔ آ کہ مرچی ءَ چہ 15 20 سال ساری ما بوتگ ایں، آ جوش و ولولہ مئے توکا پشت نہ کپتا۔ نوں ما کستیں آ وڑا درک جت نہ کنیں۔ ما ہمے گوشیں کہ جنگ ءِ طریقہ کاراں، سیاست ءِ طریقہ کاراں، اور اگاں ما کامیابی لوٹیں، ما ہما طریقہ کارانی سرا عمل بکنیں و ہما حساب ءَ دیما روان بکنیں، گڑا مارا منزل رسی۔ پہ اے وڑیں سٹ و کپی ءَ کہ مرچی کستیں حملہ ای بوتا، ما وتی پشک توکا جاگہ مکناں، سٹ و کپ بکناں کہ بس نوں باندا آزاد بوگاں۔ اے وڑیں چیز کایاں، جنگ تیز بی، جنگ سلو بی، تیز بوگ ءِ سرا خوش فہمیانی شکار بوگی نہیں و سلو بوگ ءِ سرا مایوسی ہم شکار بوگی نہیں۔ ترا کانسٹنٹلی وتی مہلوک گوں وتا انگیج دارگی ایں۔ ترا وتی کانسٹنٹلی، مستقل طور پر، متواتر، مسلسل وتی کستیں سیاست دیما برگی ایں، وتی مخلوق ءَ انگیج دارگی ایں، وتی مخلوق گوں وتا ہور کنگی ایں۔ ہمے وڑا منی خیال ءَ گیش ءَ چہ گیش تو نتیجہ گپت کت کنے۔ من نزاناں پل من تئی سوال ءِ جواب دات کت کو نہ کو۔ ما بلے کوششے گونڈیں کو وتی گنجائش ءِ مطابق ءَ۔ اگاں کمی بیشی بوتہ گڑا من چہ تو پہلی لوٹاں۔ منتوار۔ جی منتوار سنگت ممتاز، تو باز شری ءَ منی جواب دا، بس فرق اشتی گپے ما نظریات ایں یا ما جذبات ایں کہ ما دگہ پہلوے چارگا انت، دگہ پہلوے چارگا ایں۔ بہرحال تئی جواب باز شری ات منی ادا، منتوار تو تئی۔ پہلو ہم بگوش بوت کن من سمجھگے نہ ہاں، من سرپد بوگے کوشش کناں۔ یا گڑا اگاں ما اے چیز محسوس کو کہ تو آئی را غلط سرپد بوگا ئے، گڑا ما وتی کوششے بلکیں بکناں، دلیلے بنیادا ترا اے گپ ءِ سر قائل و کنونس کنگ کہ تو ہما زاویہ کہ چیز ءَ چارگا ئے، دراصل اصل زاویہ آ نہیں، تو غلطی چارگا ئے۔ یا گڑا من تئی ہمراہ باں، یا گڑا ترا وتی ہمراہ کناں۔ طریقہ کار منی خیال ہمیش ایں۔ اگاں تو بگوش ئے، بوت کہ منی واسطہ آسانی بہ بی۔ او سنگت ممتاز، ما اے چیزا چارگا اوں کہ مئے جنگ مروچ ساری ءَ دگہ چیزے بوتا اور مروچیں روچے تک ما چارگا اے بلوچستان ءِ مطلب جنگ ءِ آئی حقیقتاً یعنی دشمن تو سرپرائز ایں۔ بہرحال ما وت ہم اے چیزا کم و باز چارگاں کہ مئے جنگ ءِ تہ یک یعنی دگہ شکلے یا دگہ فیزے حقیقت یعنی بلوچ ءِ جنگ ءِ تہ وڑیں چیز نہ بوتا کہ نون استا۔ تو ما یا تو من گوشت نہ یا جذباتی ما چارگانی یا ما دگہ پہلوے ہما کہ من چارگانی کہ ما چو گندگاں کہ پاکستان ءِ روچ کم ءَ و شاید نی جنگ، ما ہمے امید دارو، بلکہ ما یقین دارن کہ اے جنگ تیز، شہ تیز ءَ تیزتر بیان ایں و وتی منزل ءِ نیمگ ءَ گامزن ایں تیزی ءَ۔ و باقی تی گپ وتی جاگہ بالکل شر ایں کہ وتی مخلوق ءَ گوں تاوار کنگ و کنٹینیوسلی مطلب تہ باید انگیج بہ بئے وتی مردم ءَ۔ تو جی ما ہمے چیز گوشگ لوٹیت کہ کم و باز منی تی چے وتا فرق ہستے۔ بانک ہانی ءِ دست چستیں، اے گستاخی بی کہ ما گپ توکا دور بکناں، بلے ما چہ تو پہلی لوٹاں، چہ بانک ہانی ءَ ہم پہلی لوٹاں کہ ما صبر نہ کو کہ بانک ہانی گپ بکن، پرچہ ما وتی گپ ءَ وت بیحال کناں، ہما پوائنٹ ءَ کہ تو ریز کنگ ءَ۔ منا ہم سوال ءَ ممتاز بلوچ تراش۔ ہاو، من تئی ہر سوال ءِ جواب ءَ کوشش کناں کہ وتی زانت ءِ مطابق ءَ، وتی تجربہ ءِ مطابق ءَ دئیگ ءِ کوشش کناں۔ صحیح بو، غلط بو، من امید کناں کہ شما منا پہل کنے، بلے من وتی یک کوشش کناں۔ اسلم جان، جنگ بغیر شک تیز ایں، بلے تو چہ جنگ ءَ توقع چی دارے؟ اہم ایشیں۔ اگاں تئی توقع ہمشیں کہ اے وڑی ملک پرشی، پاکستان پرشی، بلوچستان آزاد بی، گڑا تو باید ہمشیں کہ یک چوشیں منی کرا درورے بیار کہ اے وڑی ءَ کستیں ملکے پرشتگ و دگہ یک ریاستے وجود ءَ اتکا۔ فرض کن ما مثال دئیں ہندوستان ءِ، ما مثال دئیں فرض کن بنگلہ دیش ءِ، ما مثال دئیں افغانستان ءِ، موسٹ ریسنٹ گیشتر کہ ہمیشاں۔ اشانی کہ استیں ما مثال دئیں، و مئے ریجن بھی ہمیش ایں۔ نوں اگاں یک مردمے اے گوشی کہ اے صرف انٹرنل کانفلکٹ آنی وجہ ءَ چہ اے ملک آزاد بوتگاں، منی جند ایشی ءَ نہ منی۔ بوت کن شمارا اختلاف بہ بی و اختلاف گنجائش ہا۔ نوں فرض کن تو جنگ تیز کتا، جنگ ءِ تیز کنگ ءِ نتیجہ چی در آہگا ایں؟ تو سپاہی جنگا ئے، تو پوجی جنگا ئے، اور سپاہی و پوجی یک ملکے ءِ کہ 23، 24 کروڑ آبادی بہ بی، اودا پہ سپاہی ءِ جنگا تو چون ملک ءَ پروشے؟ مطلب، آئی کرا کوہاٹ ءِ، بنو ءِ، یا پرس کن اے چی، سوات ءِ مشوک واریں پٹھان ءِ کمی ءِ؟ تو یکے کشے ءَ سے کاری، غربت ءِ حد و حدود ہمدا تک سراں کہ مخلوق وتی چکاں بہا کنگا ایں، مخلوق وتی گردیاں بہا کنگا ایں۔ چونائی ءَ مئے واستہ بوت کن گپ نارملی گپ بی، پلانی وتی گردہ بہا کو۔ بلے گردہ وقتی کہ تو وتی جانگ ءَ کشگا ئے، تو وتی زندگی ءَ رسک کنگا ئے۔ فرق ہمیشیں کہ بوت کن گردہ کشگ ءِ توکا تو ہم ایٹ اے ٹائم بمرے اور اے وڑیں کستیں فورس ءِ توکا بہ بے، تا دپا کپتے جاگی ءَ جنگ ءِ توکا کپتے تو مرتے، اودا کستیں دوئیں نیمگا چانسز ہستاں۔ بلے مستریں چیز اش انت کہ یک چاگردے چہ پیم ءَ جوڑ بوتہ۔ آ چاگرد ءِ توکا کہ وقتی مردم وتی چکاں بہا کناں، مردم کہ استیں وتی گردہاں بہا کناں، اودا گڑا اشی مطلب اش انت کہ زندگی مانا ہچو نداری۔ مستریں مانا ءَ لاپ دارگا انت۔ بلوچے گپے جناں، گوشی لاپ کہ گری دنتان سنگ بری۔ مطلب اش انت تو گژنگ کہ بے گڑا تو سنگ بھی ورے، سنگ ورگی چیزے نہ، بلکیں بوت کن چہ دنتانا سخت تریں، مضبوط تریں۔ بلے بلوچی وساہتے گپے وتلے گوشی لاپ کہ گری دنتان سنگ بری۔ نوں پہ بنو ءِ، کوہاٹ ءِ و سوات ءِ مشوک، وزیرستان ءِ مشوک واریں پٹھانی ءِ جنگا تو آیا اے گپ ءِ سرا کنونس ئے کہ ریاست پروشی؟ منی خیال ءَ چو نہ بی۔ ریاست ءِ پروشگ ءِ واستہ یک کمبینیشن ءِ ضرورت ایں۔ جنگ ءَ کمبینیشن ءِ اہم تریں حصہ ایں۔ بلے جنگ ءَ ہوار ترا باقی دگہ بازیں کمپوننٹ انچیں ہستاں کہ آہانی ترا ہمینچو حد ءَ تک ضرورت ایں کہ ترا جنگ ءِ ضرورت ایں۔ ترا فارن ڈپلومیسی ءِ ضرورت ایں، ترا فائننس جنریٹ کنگ ءِ ضرورت ایں، ترا دنیا ءِ توکا سنگت پٹگی ایں، دنیا ءِ توکا ہمدرد پٹگی ایں، دنیا ءِ توکا وتی جہد ریکگنائز کنگی ایں۔ تو من گوشت کنے کہ تئی جہد تنگے تک کیا ریکگنائز کتا؟ پوریں دنیا توکا انڈیا ایون کہ تو چاہیے چہ سک باز توقع دارے اور تو ہمیں گوشے کہ بھئی انڈیا پاکستان دشمن ایں، انڈیا ہرچ وڑا گون تو گوننگو، انڈیا تنگے تک تئی جنگا ریکگنائز کنگا نہیں۔ اے ریکگنیشن نہیں کہ یکے کہ استیں ٹویٹر ءَ ٹویٹ ہی داں۔ ریکگنیشن ہما ہیں کہ آ فارن ڈپلومیسی کنگا بھی، لابینگ کنگا بھی انٹرنیشنل فورم آنی توکا کہ بھئی اے یک مسئلہ ای، اے یک کنفلکٹڈ زون ای، اے یک مقبوضہ علاقہ ای و اے مقبوضہ علاقہ ءِ سرا دنیا ءَ وتی کردار ادا کنگی ایں۔ تنگے تک انڈیا ہم اے کارا کنگا نہیں۔ گڑا اشی مطلب اشیں، تنگے تک دنیا ترا یا تئی جنگا را پاکستان ءِ لوکل یا انٹرنل ایشو سرپد بوگا ایں۔ نوں ایشی سرا کار چون کنگی ایں، اے گپ ڈیسائیڈ تئی لیڈرشپ کن، تئی پولیٹیکل آرگنائزیشن کناں۔ یک سیاسی ورکری ءِ حیثیت ءَ اے وڑیں گپانی ڈیسائیڈ کنگ و اشانا دیما برگ یک عام سیاسی ورکری ءِ کار نہ ایں۔ آئی ءِ کرا انچکیں حیثیت ءِ، انچکیں اتھارٹی ءِ، انچکیں مینڈیٹ ءِ نیست ایں کہ آ اے چیزاں دیما برت کت بکن۔ ہما انگریزی گپ ایں کہ ہر چیز خراب نہ ایں، بلے ہر چیز شر ہم نہ ایں۔ لہتیں چیزے شر کنگ ءِ گنجائش ہست ایں۔ پہ جنگ ءَ و پہ سپاہی ءِ جنگ ءَ من ولا سرپد نہ باں کہ ریاست پرشاں اور نوکیں ریاست جوڑ باں۔ روس ءِ تہا ہچ جنگ نیست ءَ، ہچ آزادی ءِ تحریک نیست ءَ۔ روس پرشت، USSR کہ دنیا ءِ کہ استے سپر پاور ءَ پرشت، ٹکر ٹکر بو۔ چچو ملک چاہیے چی بنے؟ کجام ملک ءَ کہ استے روس ءِ خلاف ءَ جنگ کنگ ءَ، بلے روس پرشت۔ گڑا اشی مطلب اشی جنگ واحدیں فیکٹر نہ ایں ملکانی پرشت پروش ءِ۔ دگہ بازیں فیکٹر ہستاں، آہاں ما مکمل طور پر نظر انداز کنگا ایں۔ مارا ہر یک چیزے ءَ را آئی ءِ اہمیت دئیگی و ہمائی اہمیت ءِ مطابق ءَ دیما برگی ایں تاکہ مارا شریں رزلٹ برسی۔ منی گپ ہمے بو، بنوکانی تو گوشتگ من سوالے ہست، منا سوال مکن، ما سوال جواب دیگ نہ زاناں، بلے پدا ہم شما گپے کہ جنے، ما ہمائی سرا کایاں رٹان و شمارا بور کناں۔ نا، باز منت واراں، باز جوانی ءَ شری ءَ تو گپ کنگ ءَ۔ ممتاز بلوچ تئی منت واراں، اسلم بلوچ تئی ہم منت واراں، شما منا چی گوشت کو ما اے تاں وخت اسکن نیٹ ورک شر ءَ ما واراں، پدا ما گوشگ نہ کناں۔ ممتاز بلوچ، مئی سوال ءَ ترا اش کہ اے جنگ کہ استے کدی شروع بیتا؟ اے ڈغار ءِ سرا کہ استے تو کہ گوشگ ءَ کہ فوجی، مطلب، اے فوج ءِ مردم کہ جنگ انت، ایشی اندازاً چکرس ٹائم بیتا؟ مئی توار آغ ءَ اسلم بلوچ؟ جی، تئی توار اتک، ما اشکت تئی سوال۔ من گوشاں اگاں تو بلوچستان ءِ آزادی ءِ گپ ءَ کنگ ءَ ئے یا جی، بلوچستان ءِ قبضہ ءِ، جی، بلوچستان ءِ قبضہ۔ بلوچستان ءِ قبضہ ءِ خلاف ءَ جدوجہد و مزاحمت ءِ گپ ءَ کنگ ءَ ئے، گڑا اے 1839 ءَ چہ من ایشی ءَ زوراں۔ بلے اگاں تو اسپیسیفک بوگ لوٹ ئے و پارٹیکولرلی ہمے فیز کہ انوں چلگ ءَ، ایشی سرا گپ جنگ لوٹگ ءَ ئے، گڑا من ایشی ءَ را کستیں عملاً چہ 2000 ءَ زوراں۔ بلے نواب صاحب ءِ کستیں چہ افغانستان ءَ واپس آہگ ءَ چہ یک حسابے ءَ اے بندات بوتہ، نوکیں تیاری یے اور نوکیں ڈائمنشنانی گوما چیزانی سیٹ کنگ و چیزانی دیما برگ ءِ یک تیاری بنگیج بوتہ۔ و آ کستیں پدا اسٹارٹ کتہ وقتی کہ لیڈرشپ ءَ ہمے لگتہ کہ ما وتی تیاری یک حدے ءَ تک مکمل کتگ و ما اے پوزیشن ءَ ایں کہ ما ایشی ءَ را بندات بکنیں و دیما ببریں، گڑا ایشی ءَ را بندات کتہ و دیما برگا انت۔ نوں من نزاناں تو کجام پارٹیکولرلی کجام جست ءَ کنگا ئے۔ ما سے و چار کستیں چیز ٹچ کو۔ اگاں تو پارٹیکولرلی جست ءَ ئے گڑا تو کمکے اگاں وتی سوال ءَ گیشینت کنے، بلکیں بوت کن من جوابے دات کت بکناں۔ جی، منت وار۔ اچھا، منی سوال ہمیش کہ نوں کہ اے جنگ کہ سٹارٹ بیتا، کہ تو ہمے گوشگ استے کہ من نہ سمجھا کہ یک فوجی جنگ اش کستے ترا آزادی رسی، اے جنگ نوں مئے خیال شی باز تیز بیتا نا۔ اور دگہ تو گپ جتے کہ تاں وقت اسکان تو تئی ڈپلومیسی، تئی انٹرنیشنلی، ظاہر ہے پولیٹیکلی ترا یک گراؤنڈ ٹائینگی ہے کہ ترا دگہ ممالک است انت، بلوچستان ءِ چہ مننت کہ مقبوضہ بلوچستان ءِ یا قابض، ادھر ریاست قابض ہے۔ تو ایشی سرا کار کنگ ظاہر ہے لازمی ہے کہ ترا گوں چی ریاست ہوار بی انت۔ تو مثال داتے کہ انڈیا ہم لڑکی مارا اے وڑا مارا گوں ہوار نہ ہے۔ تو پولیٹیکلی بلوچستان ءِ جنگ کہ استے، پولیٹیکل پارٹیز جوڑ بیتگ انت، ایشی سرا کار شروع بیتگ، ایشی ءَ چنکس ٹائم بوتا شتا۔ مطلب ما اے لوٹاں کہ اے یقیناً پولیٹیکل کار کہ استے، تئی پارٹیز جوڑ بیتگ انت، ایشی سرا کار باز پیشش شروع بیتا نا۔ منی اگر ما غلط نہ آں، اگر ما غلط بیاں تو شما منا ضرور ہمیدا دارغ کنے۔ رندا کہ استے گراؤنڈ ءِ سرا اے جنگ بندات بیتا اور اینی مروچی ما گندوں کہ اے جنگ کہ استے باز دیما شتا۔ تو